شري ڪرشن ارجن پڇيو ڪه مهاراج آپڻا ورڻ ڪتا هي؟ تڏهن شري ڪرشن ڪيا ته ڪه آپڻا ورڻ هي چار. چار ڪهڙا هين؟ تو ڪه رانگي، ڏانگي، ماتنگي، آڏرو. هيڻا ڪتا هي؟ تو ڪه هيڻا ورڻ هي اڍاري. اڍارا ورڻا ۾ ست ڪهه ورڻ ۾ هي؟ تو کي ايء ري بنا ئي خبر ڪونهي هي ته ڪهه ورڻ ۾ ست هي. پر همي هون جائون تو خبر ليڻ. تر شري ڪرشن ني منڇاري جهولي ٺاهي، ڪنا ۾ لپڙا ڳتيا، رنگين ڪپڙا پهري نڪريو. جيڪي گهر تي جائي گئي، الک ڏيو روٽي ٻيٽي لنگوٽي. تو روٽي سڀ ڪپڙا رو جوڙو ڏي سر ٻيٽي ڪون ڏي هيڙي جوڳي بڻا اٺي ڌڪ اهڙو ڏيان جهڙو هو اٺي روانو ٿيو جاء ٻيجي در پر اهي 17 ورن ڦريو پيو اهي اوڙکيو گئي ڪونهي اڍارون ورن جاء راهو رکيو هئس راهو رکير ڪري اها لڳايو اهو لک ڏيو روٽي ٻيٽي لنگوٽي جتي راهو رکيو هو، اپري ڇپر ۾ ٻيٺو ٿو ڏٺان ته گهڻا اي جوڳي ته ڪو ني، ايء ٿورو شڪ ڪريان ته ڪي جوڳي ته ڪو ني، اي اهي ڪو اوتاري. جوڳي ٻيجي شيء هر منگسي ٻيٽي ڪو منگي نه، ڀلي ڪهڙو ئي بکيو هئي، ڪهڙو ئي ڏکيو هئي. بهرحال ايء ٿورو اهي لانڍي ٿي منهن ٻاهر ڪڍي جوئي ٿو، اي امي تو مدد ٻيٺا. ايء ته ڪرشن آ ٻيٺو هي. گهتي هٿان ۾ آٺين ڏوري رين جائي پڳي پيو. چيس ته ڌن گهڙي ڌن ڀاڳ تي اسان جو اڱڻ اجاڙيو، پر اسان جو ڪٽنب سڄي نا اوهان پويتر ڪريو. ڪرشن کي ايء اوڙکيو رهيو. چيس همي هوء ڏسو، هوء نه روٽي ٻيٽي ڏيان ليئون. جو گهر جو ميگڙي روٽي ٿي پچائيندي، هوء نه تيڙيان ته روٽي گهتي ٺاهه ۾ ڪپڙا جوڙو کڻي آيو. ڪي ليو مهاراج، اوهان جي وچن ڇٽو رهي، سماپت ڪرو هيء. ڪيان ته ڀنڊ اي ته ڪم همي گلي پئي گيو. ڪيان ته مهاراج همي ائين ڪرو، اوهين ٻيسو ته هون چوٿ ڏي آئيس. ريت ڪريائون ۽ ٻيجو ته اها اڍارا ورڻاري تن آگي واڻي ڏيان ٿو رکيء ۾. آپان جيڪو رکيو سڏائون ٿا ميگهوس. اها نه اڳواڻيء ته ڪير گهر ۾ هونگري ڪاڄ ڪوئي ڪم ٿئي تون رکيو جيسين اهي اڱڻ تي نه جائج ته تيسين اهو ڪاڄ ڪونه سڦل ٿئي. ايتنا اڳواڻي ڏيان ٿو. هون چوٿ ڏي آئيس. همه اگر چار ڏينهن ڪيا آهين. پهرين ست جگ جڪيري عمر 70 لک 28,000 سال. پڇي تيترا جگ 12 لک 96,000. پڇي ڏوهاپري عمر 8 لک 66,000. ڪڙ جگ ري عمر 4,32,000 سال. اهي چار جگ ٿيسين تڏهن اهي را ٿيسين چار ڏينهن. جيڪي ۾ ٽن ڏينهن گذري گيا آهن. ڪڙ جگ را اڃا چار سال پنج سال گذريا آهن باقي ڏينهن سڄا پيا آهن. اهي جڏهن پورا ٿيسين تڏهن جاء ميگهڙي پنسي عالم راجا ري گهري. ات اڄ تائين پئي عبادت هيڻا عبادت ڪري باٽي جهڙي بيٺا ڏاڻي ساڌ. اجان تي هو ٻيٺي راتي ٿي. همين خبر نهين ٻيٺي ہے نهين پر هيء راهو رکي اوڙکيو شري ڪرشن نان آپان هي ريت جيڪو اڳواڻي ري رسم هي جيڪو اهي مهاراج آپ ڏني هي ديا هيء اتان آپان ٿئي اڳواڻي جي مايو ۾ گوڙ تو راجا جيسنگهه ري اهي ڪسبي اتو. راجا جيسنگهه ري اهي گهري ٻيستو جتي سيڙتو آ نه او روٽي پڪوڙي ڏي تا اهي را ٻاڙيا نا او لي جا گهري ڏي تو تن آ گا نا ڪتا نا ٻيجا نا ڏي ڇڏتو او کاتا ڪوني گهر ۾ تو هيڪ ڏينهن وارو حجام اتو اهي نائي جيڪو اتو اهي به ڏٺا ته. ڪيائين روٽي تون کائين ڪو ٿو ني جيبا نه پيو ڏي اسين کائون ڪونه ڪي اي پاپي آهن يار ڪونه کاڌي پاپي ٿو هوئي اهي جائي ڪيو راجا جيسنگهه ڏانهن راجا جيسنگهه ڪيو ڪي ٻيجي ڏينهن جڏهن آيو تڏهن اهي راجا جيسنگهه ڏانهن ڪيا تون آپ کلاء ته خبر پئي ته برابر کائي ٿو يا ڪو ٿو کائي تڏهن روٽي ليائي ڏنا تي راجا نه راجا کڻي ڏني مائيء نه مائيء کڻي پلي ٻڌي ڪي ڀائي کائين ڪو ٿو سو ڪي روٽي هون کائون ڪوني ڪي تو اوهان جي روٽي منا کائڻ ڌرم ۾ ڪوني همي راجا نه ميگهواڙ به ڪيو ڪيو کائڻ ڌرم ڪوني ڪي ڪي تو تون پاپي آهين هي جي ور جوت به اٺي ڪي هون ڪي پاپي آهيان تو تون پاپي آهين جو ڪنيا پئسا ڏي کائين ٿو سو ڪي هوئي تو مان جي ڪڙي به ڪو کائي نه ڪير فيصلو هئي اهي حق ٻوڙي غريب نه تا ٻوڙو نه تا ڏاڍا نه تارو ته اي ڪما وڃائي پئسا لي تو ڪي هوئي پر اي سجا اٽانگ اهي سجا نه ڪهي راجا جيسنگهه نه تڏهن راجا جيسنگهه ڪيو تون هتو مرڻ لائق پر همي تنهن ماران ڪو ٿو جيڪو تين مين سچ ڪيو هي ٻيجو سچ ڪوئي ڪيا ڪونهي همي تنهن ماران ڪو ٿا پر تون ائين ڪر گلي ۾ لوٽڪي ٻڌ، پڳ ۾ ڊينگري ٻڌ، مانهه جي نگري ۾ هون تان جي پڳ نه ڏيکان ۽ هيٺو ٿڪ نه ڪري. هيء ڪنهن هون جام ماريندو ڀلي مار. تڏهن هيء ڪنهن نه آهي تون مرڻ سان بچي ڪيو ڪي ته تين سچ ٻوليو آهين جي تين ڪيو آهي هون راجا اٿو پر تن آهي ڪو ڊپ ٿيو اٿو ڪو راجا مين مارسي. اي گيو ليو. مٿي راجا ري نگري ۾ تلاء ۾ ٻاٻرو ڀوت پيدا ٿيو جيڪي هو پاڻي ڇڏي برسات وسن تڏهن اهي ڪي ڪري جو موڪليا ويا ڪي ماڻهو نه پنڊ تن تيڙي پنڊ ته آهي جويو اهي نه ڪي ڀئي جو برسات ڪو ٿو وسي پاڻي ڪونهي دنيا مري ٿي لڏي ٿي تڏهن اهي ڪندا 36 لکڻو اهي تلاء تي ڏيئي هو ۾ تو او پاڻي جهلسي. ڀئي 36 لکڻ تو ڪاهه اهي نه هون تيڙي آئون. تو ڪه پهريون نمبر تون راجا تون آپ هين. ٻيجو نمبر تان جي راڻي، ٽيجو نمبر تان جو ڇوڪرو، چوٿون نمبر مائيو ميگهوڙ. اوي چار هو. مين چڪي نه تون ڏيئي هوم. راجا ڪهي جي مين مان جي ڏيئي هومي ته لاري مان جلا ڪل پر راجا آئين جا لڏي کي اکي ٿيو. ۽ ڏوسيري ڏيئي اميد هون رئيس وڃي گهر ڍڪيو. ڇوڪري ڏيئي اميد هون پيڙهي ختم. سڏ نه ڪران مائيء نه. اهي نه اها ميليان ته ورو. مائيء نه تيڙيائون. تڏهن مائيو گيو جيڪو جائي ماڻهو گيو اهي تيڙڻ آيو ته تيڙڻ آيو تڏهن اهي ڪين ڀئي مان جي ڪري جيڪي دنيا بچي ٿي تو هون هل هاترو. ته ڏوسي به روٽي گهڙيان ٿي. ڏوسي ڪيس ٻيس منٽ به ٿوري بار ٻيسو ٿو ۽ روٽي پچي به کائي پڇي جائو جيڪو همي ڏيئي هومڻ جائو ته ڪهڙي گهر پڇا آئو نه آئو. تڏهن اهي ڪيس به پڙ جوئڙي اهي کان پڇ ڪم ڪو ٿئي. ته مائي کي هلو. مائي هڪلي آئي تلاء تي، تلاء تي آئي ته ائين نه پڇيان ته ڀلي همي اي ڪم آپين ڪران ڀلا اوهان نه ڪم سي ڪم يا ڏيئي هومڻ سي ڪم. تو سڀ ڪنهن ماڻهو کي ڏيئي ۾ آپڻو ڪم ڪونهي آپڻو ڪم سي ڪم ٿئي. ته هو ڪنهن به چيو. اي ٻيٺو ڪڙو ڪڍي پر تلهار پٺيان انگڙي ٽڪو ڏيئي ڇنٽو ڏنا ته ڪا ڀوت نڪريو ٻاهر. اهي جهلي وارا ۾ ٻڌي ٻيساڙيو. ڀئي هي قابو ڪر. ين ڇڏي ني نه ته مارس. لي جائي گهري ڪوٺي مهينا واڙي تاڙو ڏئي ڇڏي اندريان ٻيٺو رهي مهينا کاڌو پيتو اٿي ڏئي نه اٿي رهي. ۽ اها اٺ ۾ چاڙهين ته پٺلي چوڪ نه چاڙهي اها نه مور ۾ چاڙهي پٺيان ته نه گهٽو ڏي مار سگهي. اي بات شرط نامه ڪري نه همه جڏ پڇا ٿا وڻي. هي ائين وڻي ٿا جيئن آپي مڪان تي هلان ٿا ماڻهو نه زمين حوالي ڪري تربت ٺارين وڻان ٿا پڇن. او ٽيم ٿيو ڏوسي روٽي مسلي ڪون ٿالهي ۾ گهتي ڍڪي ڏي آئي. همه روٽي چيائين هون هيڪ ڄاڻي جي ٻئي سي کائون يا سئو ماڻهو آمي ته گهڻا ڀونڊو لڳي. تڏهن اهو گراهه گراهه تو روٽي او سڄا نه ڏئي ڇڏيائين. کلا نه وڙهائي ڏي ٿالهي کڻي او ڪيو گهري. اي مائيو ڪيو گهري او راجا جيسين گهري گيو. ايئن نه ڪوٺي ۾ ٻاڙي ڇڏيائين ته مٿي ڪو ڏس ڏئي مهينو اهي نه کاڌو کولائي ته ٻوڪاٽ ڪري رڙائين ڪري جڳهه لتوڙ هڻي. تڏهن وڙي آئي پڇيان ٿي تو همي ائين ڪري راڻي ٻيٺي وزيراڻي تان جي. سائين بري نه پرڻا نه اهي ۾ مسال ٻيٺو آهي. اهي ڏينهن آپڻي جيڪو هي هن روٽي ڏٺو ڪران ٿا ڪي شام رو لاش نياري پڇا ٿا آئون آدمي پٺيان روٽي ٿا ڪران. اي روٽي اهي ڏينهن مائيء ميگهواڙ آپي ڏوسي کڻي آئي اهي ڏينهن آپڻي ريت ٺهي. اهي ڏينهن کان اي ريت آپڻي شروع آهي. هيڻا ڏوسي ٿي مري توئي به مسڻي پيا آهن جيڪڏهن آدمي ٿو مسڻي مري ته توئي ڪري آدمي لاري اهي ڏوسي لاري پوء ٿي ٺهي. ته هيڻا ڪريندا هر جڳهه تي ڪريندا. آدمي ڏوسي مري ته پوتي اتاري ٽوال ٻڌي ڇڏيو آهي ڪرڻو ڪو آهي. سڀئي آدمي رو ڏڪرو ٻڌي، ڀائي ٻڌي، ساڙو ٻڌي، سسرو ٻڌي، ٻيجا جيڪي پيا ٻڌي، آپ نه پٽڪو ڪو اتارڻو جي ٽوپي ڪو اتارڻو. اڄ تون ڪچهري ۾ جت ٻيس جو ڀلي ڪل ڪم هلي ته اهي ڏينهن اي آپڻي ايء بات جي رسم جي جيڪا ريت ٿئي اي اهي ڏينهن ٿئي اي اٿ اي ٿيو.